السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في هذا الفيديو ان شاء الله راح نشوف مع بعض لا ريبليكاسيون شي لي زوكاريوت، معناها عملية التضاعف او تناسخ الأ دي ان عند حقيقية النواة. بون، قبل كل شيء في لا ريبليكاسيون لازم نعرفوا لو ميكانيزم تاعها، يعني كيفاش تندار الخصائص تاع تضاعف الأ دي ان عند حقيقية النواة. اول شيء لا ريبليكاسيون اي بيديريكسيونيل بارابور ا لوريجين دو ريبليكاسيون، يعني elle se propage les fourches de réplication هنا راح يكونوا في les deux côtés de réplication، يعني في les deux sens. Deuxièmement, la réplication est complémentaire، معناتها دائما راح تكون la complémentarité تاع les bases azotées، وراح تكون اونتي باراليل، معناتها لو بران لهنا اللي نجيوه كوم ماتريس، لوتر بران نوفو سينتيزي راح يكون اونتي باراليل، يعني هذا لو بران ماتريس اوريجينال بارونتال، لهنا راح يكون نوفو بران سينتيزي اونتي باراليل. فوالا، وراح يكون بيان سور افيك كومبليمونتاريتي ا تي سي جي بهذه الطريقه. يعني ou quatrièmement, la réplication, elle se fait dans le sens 5' vers 3'. Donc, la polymérisation, يعني activité polymérase راح تكون dans le sens 5' vers 3' par des enzymes, des ADN polymérase spécifiques pour la réplication chez les eucaryotes. Bien sûr, la réplication ici chez les eucaryotes, toujours elle est discontinue، يعني متقطعة، يعني pour l'un des deux brins، يعني واحد من les deux brins، واحد بران راح يكون لاجوت تاعو لا سينتيز تاعو راح تكون d'une manière continue، و l'autre brin راح يكون d'une manière discontinue. Voilà، on nécessite toujours la réplication une amorce دائرا، يعني لازم باش les ADN polymérase ne peut pas débuter l'ajout de ou bien la synthèse seul، يعني تاع لي نيكليوتيد دا دي ان لازم لهم ان امورس دايران اللي يتفكساو عليها، ومن بعد عليها يقوموا، يعني انطلاقا من هذيك لامورس راح يتفكساو عليها، ومن بعد يقوموا بعملية انتاج النيكليوتيدات تاع الاي دي ان. بيان سور عندها خاصية بارابور لي بروكاريوت. شي لي زوكاريوت لا ريبليكاسيون عندها multiple origines de réplication. Pourquoi? Parce que les chromosomes ici sont plus longs par rapport les chromosomes les prokaryotes, donc automatiquement on a plusieurs origines de réplication. Madame on a plusieurs origines de réplication, c'est-à-dire automatiquement راح يكون عندنا des multiples de fourches de réplication. إذا شفنا par rapport chez les prokaryotes كان عندنا une seule origine de réplication، عندنا deux fourches de réplication qui se propagent dans les deux sens opposés. هنا chez les eucaryotes عندنا plusieurs origines de réplication. مثال هنا عندنا origine وحده، origine هنا، origine هنا، très bien، وراح يكون لو سونس تاعها هكذا بيديريكسيونيل. فوالا، هذا لو سونس. وهذا كل شيء يعني عامل الانزيمات والبروتينات المتخصصه في لا ريبليكاسيون شي لي زوكاريوت لازم لها طاقه لازمه باش تقوم بالوظائف تاعها. Bien sûr, في la réplication, on a toujours les mêmes étapes de la réplication. اللي هما 3 étapes. On a l'initiation كما شفنا chez les prokaryotes, l'initiation, l'élongation et enfin la terminaison. Voilà. Donc لازم شيء لازم يهمنا بزاف نعرفوه هما les enzymes les protéines responsables de la réplication chez les eucaryotes. دونك لهنا كاين اون ديفيرونس. حنا كما شفنا في لا ريبليكاسيون شي لي بروكاريوت قلنا لا ريبليكاسيون شي لي زوكاريوت يعني لو بروسيسوس يبقى هو نفسه، ولكن الانزيمات المتدخله يعني في هذا لو بروسيسوس دو ريبليكاسيون راح تتبدل، يعني من كائن حي الى اخر. شفنا في لي بروكاريوت شنو هما بالضبط شي لي جريشن كولي، مانتونون شي لي زوكاريوت اكزاكتومون شي لي ماميفير ثدييات. عندنا اول حاجه عندنا ليليكاز ونقدر نسميوه عنده تسميه اخرى اللي هو ام سي ام، وهذا ستان بروتين ستان انزيم سبيسيفيك شي لي زوكاريوت. لو رول تاعو هو لا سيباراسيون تاع لي دو بران دا دي ان تاعنا بار لا رupture des liaisons d'hydrogène qui s'établit entre les deux brins يكونوا antiparallèles par la complémentarité ici. و MCM c'est-à-dire mini chromosome maintenant proteins. donc هذه التسميه تاع ليليكاز.
bien sûr. D'autres protéines responsables هما عندنا les protéines RPA, c'est-à-dire Replication Protein A. هما les protéines RPA هادو هما كيما عندهم le même rôle كيما les protéines SSB chez les prokaryotes. يعني le rôle تاعهم لهنا راح يكون elles vont maintenir les deux brins لهنا séparés تاع l'ADN اللي يتحلهم لي ليكاز لونزيم هذا باش ما يعاودوش يتغلقوا ويعاودوا لي ريباريمون تاع لي ليزون هيدروجين. دونك لهنا les protéines هادو spécifiques gardent les deux brins séparés. Voilà. وعندنا bien sûr les topoisomérases اللي شفنا le rôle تاعهم شنو هما هي l'élimination le stress de torsion. يعني يفكوا لنا درجة الالتفاف المعقدة هذيك ينحيو لنا هذيك لو ستريس دو تورسيون بيان سور. وعندنا لا بريماز اللي هي ايرين بوليميراز يعني elle va synthétiser une amorce d'ARN parce que قلنا لي زاديان بوليميراز يحتاجوا لي زامورس هادو باش يبداو لاجوت دي نيكليوتيد دادي ان. بيان سور عندنا لا ليغاز اللي شفنا لو رول تاعها هي تربط ما بين ان فراغمون ان اوتر فراغمون بار اون ليزون فوسفو دي استر ما بين ليكستريميتي 3 بريم تاع لو بروميير بران افيك ليكستريميتي 5 بريم تاع لوتر فراغمون. فوالا. وعندنا لي زادي ان بوليميراز لهنا اللي يقوموا بعمليه ليلونغاسيون. هنا عندنا عده انواع من لي زادي ان بوليميراز اولها الفا بيتا غاما دلتا اي ابسيلون. بار اكزومبل لا دي ان بوليميراز الفا لو رول تاعو دونك هذا لو رول تاعو intervient seulement dans le brin discontinu. وشني هو c'est une primase impliquée dans l'initiation de la réplication. دونك هذه هو اللي راح يقوم يعني مع لا بريماز كشغل لاجوت دين امورس دايرين. فوالا. عندنا لا دي ان بوليميراز بيتا وعندنا لا دي ان بوليميراز epsilon عندهم le même rôle, ils sont impliqués dans le phénomène de la réparation. يعني في la réparation s'il y a des erreurs. donc لهنا هادو هما اللي راح يقوموا بعملية تصحيح الأخطاء باش ما تصراش عندنا طفرات نقاطية هنا في les deux brins d'ADN تاعنا. فوالا. وعندنا l'ADN polymérase عندنا l'ADN polymérase de type gamma. Il est responsable de l'élongation dans la réplication de l'ADN mitochondrial. يعني l'ADN polymérase gamma نلقاوه وين في لي ميتوكوندري. وحنا شفنا باللي لا لوكاليزاسيون تاع لا دي ان شي لي زوكاريوت قلنا نقدروا نلقاوها في النوايو ونقدروا نلقاوها ثاني في الميتوكوندري ونقدروا نلقاوها ثاني في لي بلاص يعني في الخلايا النباتيه. وعندنا لو ديرني ادي ان بوليميراز اللي هو ادي ان بوليميراز دلتا. donc دلتا هذا il est responsable de l'élongation de l'ADN nucléaire. يعني هو اللي يقوم بعملية استطالة يعني اللي يلصق في لا بريماز يعني في لامورس دايران هذيك ويدير ليلونغاسيون تاع النوفو بران دادي ان تاعنا. وانفان عندنا RNase-H. دونك هذه RNase-H هذه هي اللي تقوم كما هذه اللي تقوم بعملية يعني حذف قطاع تاع الايرن لي زامورز دايرن. هذه هي اللي راح تليمينهم كما شفنا من قبل شي لي بروكاريوت قلنا جي لا دي ان بوليميراز 1 يقوم بعملية حذف لي زامورز دايرن. هنا شكون اللي يجي هي الانزيم هذا سبيسيفيك هو RNase-H1 يعني هذا هو الانزيم المسؤول على حذف لي زامورز دايرن. فوالا. دونك هذو هما ابوبري les enzymes en majorité, les enzymes responsables pendant la réplication chez les eucaryotes. Donc ici رانا نشوفوا un schéma explicatif يعني général de la réplication chez les prokaryotes. يعني هنا راح نوظفوا جميع الانزيمات والبروتينات اللي ذكرناهم سابقا. يعني في لو شيما هذا يوضح لنا اول شيء تجي لي ليكاز اللي هي ام سي ام شي لي بروكاريوت شي لي زوكاريوت. دونك راح تفتح لنا سيبار لي دو بران دادي ان هذه بيان سور بور افان دو غاردي لي دو بران دادي ان يجيو سيباري يجيو لي بروتين ار بي ا اللي هما اس اس بي لو رول تاعهم يغارديو لي دو بران هذو سيباري avec le fonctionnement تاع le topoisomérase هذا اللي يقوم l'élimination تاع le stress de torsion. فوالا. واول شيء يعني دائما راح تكون لاجو دي نيكليوتيد راح تكون دون مانيير 5 بريم vers 3 بريم. يعني في لو بروميير بران هذا
le premier brin راح تجي la primase هنا elle va synthétiser une amorce d'aérane et ensuite تجي l'ADN polymérase delta avec une autre enzyme لنا اللي هو une autre protéine PCNA اللي يساعد l'ADN polymérase delta يتوضع معاه ويشكل لنا معقد بروتيني يتوضع في لامورس تاع لايغان ويقوموا بعملية استطالة تاع الADN من لو سونس 5 بريم vers 3 بريم. هذا في لو بروميي بران اللي هو بران كونتيني. في لوتر بران ديسكونتيني لهنا كاينه اون ديفيرونس لهنا لهنا كاينه اون بريماز هي اللي دير لامورس تاع لايغان. هنا عندنا لا بريماز بلوس شكون عندنا l'ADN polymérase alpha. Donc l'ADN polymérase alpha avec la primase هما اللي يقوموا بعملية la synthèse تاع l'amorce d'aérane. En plus de ça بعد ما يدير l'ADN polymérase alpha la synthèse تاع l'amorce d'aérane, elle va commencer débuter, c'est-à-dire l'initiation de la réplication. يعني يajouter لنا 2-3 nucléotides d'ADN ومن بعد تحبس لو رول تاعو. ensuite تجي l'ADN polymérase delta avec PCNA. المركب هذا يتوضع لنا في بلاصة l'ADN polymérase alpha ويقوم بعملية الاستطالة يعني la synthèse des nucléotides d'ADN etc. وفي لافان لازم ليليميناسيون تاع لي زامورس دايران. شكون يقوم بالشي هذا؟ هي الانزيم سبيسيفيك نسميه RNase-H1. دونك هذه الانزيم سبيسيفيك اللي راح تيليميني لنا لي زامورس دايران. Voilà, ou dit l'ADN polymérase delta راح remplacer هذو les amorces d'aérane par celle de l'ADN et on va dire l'ADN ligase. C'est une protéine lana, elle va établir une liaison phosphodiester entre le premier fragment et le deuxième fragment pour les relier pour former un seul brin lana ici. Le brin هذا راح يكون un brin discontinu ou bien retardé qui est synthétisé à partir des fragments هادو اللي نسميهم fragments d'Okazaki. والautre brin ولا في le brin راح نشوفوا l'intervention de l'ADN polymérase alpha. Voilà اللي قلنا هي عندها الدور في لا سينتيز تاع لامورس دايران. عندها الدور الثاني باش هي تبدا لا سينتيز دي نيكليوتيد. elle va débuter l'initiation d'ajout des nucléotides ومن بعد تلاشا ويجي يرومبلاسي l'ADN polymérase delta. par contre في le brin continu ما كانش la présence de l'ADN polymérase alpha. Voilà, هذا هو à peu près le processus de réplication l'intervention لنا تاع les différents multiples enzymes. Voilà, bien sûr avec le sens de fourche يعني ناخذه بعين الاعتبار يعني elle se propage dans le sens. l'autre sens راح نشوفوا نفس الشيء ونفس الطريقة. يعني اللي ما فهمش هنا راح نعاودوا الشرح يعني بالتفصيل هنا يعني بطريقة بسيطة جدا راح تعرفوا كيف تكون لا ريبليكاسيون شي لي زوكاريوت. قلنا أول شيء عندنا لي MCM enzyme MCM, donc c'est une hélicase. Voilà, MCM, le rôle تاعها هي la séparation تاع les deux brins d'ADN. Voilà, bien sûr avec la topoisomérase qui vont éliminer le stress de torsion. Voilà, وعندنا les protéines SSB qui font garder les deux brins séparés. Voilà, هادو نسميهم des protéines RPA. هادو RPA. Voilà, très bien. Donc أول شيء تجي la primase. Donc كالعادة تجي la primase qui va synthétiser une amorce d'aérane primase في le premier brin continu. Ensuite عندنا l'ADN polymérase delta avec PCNA. Donc delta, ADN polymérase delta avec PCNA. Voilà, PCNA. donc هذا المركب البروتيني الانزيمي راح يقوم بعملية ليلونغاسيون تاع l'ADN تاعنا. دونك لهنا من 5 بريم vers 3 بريم بلا ما ننساو لورينتاسيون تاع لي دو بران تاعنا 5 بريم 3 بريم 3 بريم 5 بريم. فوالا في لوتر كوتي تاع لوتر بران لهنا نفس الشيء. دونك لهنا قلنا لا بريماز هي اللي دير لامورس تاع لايغان. هنا عندنا اون بريماز. فوالا شكون اللي يدير هذه لامورس دايغان؟ عندنا لا بريماز بلس
l'ADN polymérase اللي هو الفا. دونك هادو هما يديروا لا سينتيز تاع لامورس دايغان بلس الفا. واش راح يدير كي تخلص لا سينتيز؟ راح يبدا يقوم يعني يدير واحدة 2 3 4 نيكليوتيدات، يعني بضع نيكليوتيدات، يدير لينيسياسيون تاع لاجوت دا دي ان. اون بليس بعد ما يبدا لاجوت تاع لا دي ان هذا الفا سو ديتاشي ويجي شكون ادي ان بوليميراز اللي هي دلتا. elle se fixe dans ce site لهنا ودير ليلونغاسيون dans le sens 5' vers 3'. نفس الشيء لهنا تجي كيف primase avec delta, pardon, primase avec alpha qui vont synthétiser l'amorce تاع l'ARN plus l'alpha راح يدير لنا إضافة تاع يعني plusieurs nucléotides d'ADN. et ensuite يجي l'ADN polymérase delta يكمل حتى يلقى l'amorce هذه تاع l'ARN ويحبس. فوالا. et enfin عندنا enzyme spécifique اللي هو RNase. voilà H. elles vont supprimer les amorces هذو تاع l'ARN وتجي لا دي ان بوليميراز دلتا. فوالا ترومبلاسينا هادو لي زامورس d'ARN par celle de l'ADN. voilà. et enfin عندنا لا ليغاز. دونك لا ليغاز هي اللي راح تربط لنا هذا لو فراغمون مع لو دوزيام فراغمون هذا بار اون ليزون فوسفود دي استر. دونك لا ليغاز. فوالا. وفي لافان هذا لو بران سي ان بران ديسكونتيني. واش فيه؟ عندنا فيه لي فراغمون هذو فراغمون دوكازاكي. وبهذه الطريقة ان شاء الله رانا نكونوا انتهينا من لا ريبليكاسيون شي لي بروكار شي لي زوكاريوت، وشفنا ابوبري الانزيمات والطريقة كيف تقوم الخلية بعملية تضاعف الادي ان تاعها. ان شاء الله يكون الفيديو هذا افادكم، وان شاء الله في فيديوهات قادمة راح تفيدكم اكثر واكثر.